اسلم منهنجون رپورٽس ڪاٿي آهن؟ منهنجون رپورٽس مون وٽ آهن، منهنجي گاڏي ۾ پيون. تو ڏٺيون آهن سائين؟ ها ها مان رپورٽس ڏٺيون ۽ I am perfect all right. Aslam مون کي لڳي ٿو ته شايد مون ۾ ڪا ڪمي آ تڏهن ته مان ٻار ڪنسيو ئي نٿي ڪري سگهان. منهنجي رپورٽ به صحيح آهن توهان جي رپورٽ به صحيح آهن پوء به توهان ٻار ڪنسيو نٿا ڪيو ته اهي سڀ قدرت جا کيل آهن. ها اهو ته آهي پر هڪ دفعو تون پنهنجون رپورٽون ڏيکار مون کي ته مان ڏسان ۽ پاڻ پڙهان ته مون کي تسلي ٿئي. تون ڇا مطلب تون ڊاڪٽرن کي تون چئلينج ٿي ڪرين ڇا؟ نه نه چريا ڊاڪٽرز کي ڇو چئلينج ڪندم بس اسلم ٿي سگهي ٿو مون ۾ ڪا خرابي آ. هڪ ڳالهه چوڻ ٿي چاهيان ته تون ائين ڪر تون ٻي شادي ڪر ٿي سگهي ٿو اتان توکي اولاد ٿي وڃي. شريط نه ٿي آهين تون اهڙيون ڳالهيون ڇو ٿي ڪرين؟ مان تنهنجي مٿان پهاڄ ڪيئن آڻيندس؟ پهاڄ جي ڳالهه ناهي، ڳالهه ته اولاد جي آهي نه. الله سائين اولاد ڏيندو ۽ ها مان تنهنجي ڪنوار کي نه پنهنجي هٿن سان سينگاريندس. ڏس اهي سڀ قدرت جا کيل آهن، جيڪڏهن اولاد نصيب ۾ ناهي ۽ ان مان به اولاد نه ٿي ته پوء؟ ڇو نه ٿيندي؟ الله ڪندو ٿيندي. ڏس اسان ته ڪيڏن ڊاڪٽرز کي ڏيکاريو آهي تڏهن به اولاد نٿي ٿئي. ان کان علاوه ٻيو ڪو رستو ئي ڪونهي. مان تنهنجي مٿان پهاج آڻڻ جي لاء سوچي به نٿو سگهان پليز. ڏس اسلم جڏهن مان پاڻ توکي اجازت ڏيان ٿي ٻي شادي ڪرڻ جي ته پوء تون ڇو ٿو لوائين؟ پر ڇو؟ ڇا جي لاء؟ مان نٿو ڪرڻ چاهيان. نه ڪندس، هرگز به نه ڪندس. پر جيڪڏهن اها ئي ڳالهه مان پڇان ته تون ڇو ٿو ٻي شادي کان انڪار ڪرين؟ ڪر نه شادي. الله سائين اولاد ڏيندو، مان پاليندم اهي ٻار. ٺيڪ. تون اهو ٻڌڻ چاهين ٿي نه ته مان مان ٻي شادي ڇو نٿو ڪيان؟ ته پوء تون ٻڌي ڇڏ. مان ٻار پيدا ڪرڻ جي صلاحيت کان محروم آهيان، ڄائي ڄم کان وٺي. ۽ جڏهن مون کي ڊاڪٽرن جي رپورٽ ۾ اها خبر پئي ته مان پنهنجي رپورٽون توکان لڪائيندو رهيس. انهيء ڪري مان شادي ڪيان نه ڪيان ڪو فرق ڪونه ٿو پئي. ها، منهنجي طرفان توکي اجازت آهي، جيڪڏهن تون ٻار پيدا ڪرڻ جي لاء سڪين ٿي ته تون ڀلي وڃي ڪٿي به شادي ڪر، منهنجي طرفان توکي اجازت آهي. نه اسلم، ائين نه چئو. جيڪڏهن اهڙي ڳالهه آهي ته پوء اسان ٻئي گڏ هونداسين سڄي زندگي ۽ اسان ڪو ٻيو ٻار اڊاپٽ ڪنداسين. اسان جي اها به ته اولاد ئي ٿيندي نه. پر مان توکان بنا نه رهي سگهندس. پروگرام شطرنج جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.